السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسبیح حضرت جبرائیل امین علیہ السلام۔ سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی، سبحان الدائم القائم، سبحان القائم الدائم، سبحان الواحد الاحد، سبحان الفرد الصمد، سبحان الحی القیوم، سبحان اللہ وبحمدہ، سبحان الحی الذی لا یموت، سبحان الملک القدوس، سبحان رب الملائکۃ والروح، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی،
سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد سبحان الفرد الصمد سبحان الحي القيوم سبحان الله وبحمده سبحان الحي الذي لا يموت سبحان الملك القدوس سبحان رب الملائكة والروح سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الأحد
سبحان الفرد الصمد سبحان الحی القیوم سبحان اللہ وبحمدہ سبحان الحی الذی لا يموت سبحان الملک القدوس سبحان رب الملائکۃ والروح سبحان العلی الاعلی سبحانہ وتعالی سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الاحد سبحان الفرد الصمد سبحان الحی القیوم سبحان اللہ وبحمدہ سبحان الحی الذی لا يموت سبحان الملک القدوس سبحان رب الملائکۃ والروح سبحان العلی الاعلی سبحانہ وتعالی سبحان الدائم القائم سبحان القائم الدائم سبحان الواحد الاحد سبحان الفرد الصمد سبحان الحی القیوم سبحان اللہ وبحمدہ سبحان الحی الذی لا يموت سبحان الملک القدوس سبحان رب الملائکۃ والروح سبحان العلی الاعلی سبحانہ وتعالی پاکی ہے ازل کے لیے ازلی، پاکی ہے ازل کے لیے ابد کے لیے، پاکی ہے ایک کے لیے منفرد جلال واحد کے لیے، ابدی پاکی ہے ہمیشہ زندہ رہنے والے کے لیے، پاکی ہے اللہ کے لیے اور اس کی حمد ہے، پاکی ہے اس کے لیے جو مرنے والا نہیں ہے، بادشاہ مقدس فرشتوں اور روح کے رب کی شان پاک ہے، سب سے اعلیٰ سب سے زیادہ اس کی شان بلند ہے۔